الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله القائل: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. وأشهد أن لا إله إلا الله وعد الداعين بالإجابة وأكرمهم بالزيادة. وأشهد أن محمدا عبد الله ورسوله أكرم من سأل ربه ودعاه، صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، من منا لا يخلو من المشاكل، من منا لا يشكي الهم والضيق، من منا لا يريد الرزق من مال وزوج وأولاد وغيرها من متطلبات الحياة. فيا من مزقه القلق وأضناه الهم وعذبه الحزن، عليك بالدعاء فإنه يزيل الهموم والغموم. حديث اليوم عن فضل الدعاء وآدابه وأوقات إجابة الدعاء. إخوتي، الدعاء روضة القلب وأنس الروح، فهو صلة بين العبد وربه، يستجلب به الرحمة ويستعدي به على من ظلمه. ومن عظيم شأنه وعلو مكانه أن جعله رسول الله صلى الله عليه وسلم أصل العبادة ولبها. الدعاء طريق الفوز والفلاح في الآخرة، وهو السبب الرئيسي للسعادة في الدنيا والآخرة، بل هو الطريق لانشراح الصدر وسلامته وطهره وبعده عن الشوائب. وقد جاء الأمر بالدعاء صريحا في الكتاب والسنة، بل جاء تسمية الدعاء عبادة. قال تعالى: وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. في الآية بيان أن الله عز وجل يحب من يدعوه ويسأله، ويبغض من يعرض عن دعائه وسؤاله. وقال صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. إخوتي، الدعاء علامة على تحقيق الإيمان وتمكنه في القلب، لأن الداعي يتوجه إلى ربه ويدعوه، فهو يوقن بأنه موجود يسمع ويقدر ويفعل ما يريد. وهنا يزداد يقين الداعي وخوفه من الله وإقراره بالتوحيد الخالص لله. الدعاء صفة الملائكة عليهم السلام، لأن من أهم وظائفهم التسبيح والاستغفار والدعاء للمؤمنين. والدعاء أيضا صفة الرسل عليهم الصلاة والسلام، فقد دعا آدم ربه أن يغفر ذنبه فغفر له، ودعا نوح عليه السلام أن ينصره الله فنصره، ودعا يونس عليه السلام ربه لما ابتلعه الحوت فاستجاب الله دعاءه ونجاه من الغم. إن من شروط الدعاء وآداب الدعاء أولا الإخلاص لله تعالى. ثانيا أن يبدأ الدعاء بحمد الله والثناء عليه، ثم الصلاة على النبي صلى الله عليه وسلم، وأيضا يختم بذلك. ثالثا الجزم في الدعاء واليقين بالإجابة. رابعا الإلحاح في الدعاء وعدم الاستعجال. خامسا حضور القلب في الدعاء. سادسا أن يكون الدعاء في الرخاء وأيضا يكون في الشدة. سابعا كثرة الأعمال الصالحة، فإنها سبب عظيم في إجابة الدعاء. ثامنا استقبال القبلة. تاسعا رفع اليدين في الدعاء. عاشرا الوضوء قبل الدعاء إذا تيسر. عاشرا الوضوء قبل الدعاء إذا تيسر. عفوا. 11 أن يتوسل إلى الله بأسمائه الحسنى وصفاته العلى. 12 أن يدعو لإخوانه المؤمنين ويحسن به أن يخص الوالدان والعلماء والصالحون والعباد بالدعاء، وأن يخص بالدعاء من في صلاحهم صلاح للمسلمين كأولياء الأمور وغيرهم، ويدعو للمستضعفين والمظلومين من المسلمين.
وهذه بعض القصص عن فضائل الدعاء. تقول إحدى الأخوات: أخي الأكبر عاش 10 أعوام بعد زواجه ولم يرزق بذرية، فذهبوا لعمل الفحوصات، وأثبتت التحاليل الطبية أنه لا يوجد لدى الزوجين مانع من الإنجاب، وكان أملهما بالله تعالى كبيرا، فلجأوا إليه بالدعاء أن يرزقهم ذرية صالحة، وتحروا أوقات الإجابة. وكثيرا ما يردد أخي في دعائه: ربي هب لي من لدنك ذرية طيبة، ولم يخيب الله تعالى رجاءهم، فبعد فترة رزقهم الله تعالى بتوأم ذكر وأنثى، وبعد 2 سنين رزقهم الله تعالى بابنة، فلله تعالى الحمد والمنة. وصدق الله: يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. ويروى أن مواطن هندي استعاد بصره أمام الكعبة المشرفة بعد 4 أعوام من إصابته بالعمى، وسط تهليل وتكبير من الطائفين ببيت الله الحرام. وقال المواطن الهندي عبد العزيز بن بدر الدين الكشميري أنه لجأ للحرم الشريف بعدما فقد الأطباء والمعالجين في بلاده كل أمل في علاجه، بدرجة دفعته في إحدى المرات إلى التفكير في الانتحار بسكين المطبخ. وذكر الكشميري في مقابلة مع إحدى الصحف: وقد اغرورقت عيناه بالدمع وهو يشير إلى الكعبة المشرفة، حيث أنه بعد نجاته من محاولة الانتحار ألح على أفراد عائلته ببيع محتويات البيت لتدبير تذكرة السفر لأداء العمرة، واستجابت الأسرة الفقيرة لطلبه. وخلال قيامه الليل بالحرم المكي كان يدعو الله أن ينوره. وذات مرة أخذته غفوة رأى فيها رؤيا بأن عليه مداومة غسل وجهه بماء زمزم، وأداء ما تيسر من النوافل في أوقات السحر، والإكثار من الدعاء والمناجاة بأن يرد الله له بصره. وأثناء الدعاء في إحدى المرات كان يبكي بخشوع ويمسح دموعه، وإذا به يرى الكعبة. نعم، إذا به يرى الكعبة، فخر على الأرض ساجدا شاكرا لله. وكشف الكشميري عن صبي من جنسية أفريقية سخره الله تعالى له خلال فترة فقدان بصره، فقد كان يحضر له الطعام والشراب، ويحضر له ماء زمزم، ويأخذه للوضوء طلبا للأجر والمثوبة من رب العالمين. ذكر ابن القيم الجوزية في كتابه الجواب الكافي أن هناك 6 أوقات لإجابة الدعاء إذا صادفها العبد يستجيب الله دعاءه، بشرط أن تصادف خشوعا في القلب، وانكسارا بين يدي الرب، وذلا وتضرعا ورقة، واستقبال القبلة، وكان على طهارة، ورفع يديه إلى الله عز وجل، وبدأ بمدح الله والصلاة على نبيه صلى الله عليه وسلم، ثم قد بين حاجته، ثم دخل على الله وألح في المسألة وتملقه ودعاه رغبة ورهبة، وتوسل إليه بأسمائه وصفاته وتوحيده، وقدم بين دعائه صدقة، فإن هذا الدعاء لا يكاد يرد أبدا، ولا سيما إذا صادف الأدعية التي أوصى بها الرسول صلى الله عليه وسلم، والتي تتضمن اسم الله الأعظم. أوقات الإجابة هي 1/3 الأخير من الليل، وعند الأذان، وبين الأذان والإقامة، وأدبار الصلوات المكتوبة أي بعد كل صلاة مفروضة، وعند صعود الإمام يوم الجمعة على المنبر حتى تقضي الصلاة في ذلك اليوم، وآخر ساعة من نهار الجمعة. إخوتي، أختم لكم محاضرتي بهذه القصة القصيرة. كلنا نعرف سيدنا موسى عليه السلام وهو كليم الله، فقد أتته امرأة وقالت له: ادعو لي ربك أن يرزقني بالذرية، فكان سيدنا موسى عليه السلام يسأل الله بأن يرزقها الذرية، وبما أن سيدنا موسى عليه الصلاة والسلام كليم الله، كان رب العزة تعالى يقول له: يا موسى إني كتبتها عقيم. فحينما أتت إليه المرأة قال لها سيدنا موسى: لقد سألت الله لك، فقال ربي لي: يا موسى إني كتبتها عقيم، وبعد سنة
أتت إليه المرأة تطلبه مرة أخرى أن يسأل الله أن يرزقها الذرية، فعاد سيدنا موسى وسأل الله لها الذرية مرة أخرى، فقال الله له كما قال في المرة الأولى: يا موسى إني كتبتها عقيم، فأخبرها سيدنا موسى بما قاله الله له كما في المرة الأولى. وبعد فترة من الزمن أتت المرأة إلى سيدنا موسى وهي تحمل طفلا، فسألها سيدنا موسى: طفل من هذا الذي معك؟ فقالت: إنه طفلي رزقني الله به. فكلم سيدنا موسى ربه فقال: يا رب لقد كتبتها عقيم. فقال الله عز وجل: يا موسى كلما كتبتها عقيم قالت يا رحيم، كلما كتبتها عقيم قالت يا رحيم، فسبقت رحمتي قدرتي، سبحانك ما أرحمك يا الله. إخوتي، احرصوا على الدعاء والجأوا إلى الله في سائر أحوالكم، فيا من نزلت به ضائقة أقضت مضجعه أنزلها بخالقك وانطرح بين يديه بتذلل وخضوع وخشوع وحضور قلب. يا من أصيب بحبيب أو قريب أو خسارة الجأ إلى الله. ويا من يخطط لمشروع تجاري أو اجتماعي اسأل الله جل وعلا الإعانة والتوفيق. ويا من تريد صلاح الولد الجأ إلى الله، فقلوب العباد بين يدي الرحمن يقلبها كيف يشاء. ويا من ابتلي بزوجة تنغص عليه حياته أو ابتليت بزوج يكدر صف حياتها الجأوا إلى الله، فبيده مفاتيح الفرج. وقولوا: يا فارجنا إذا غلقت الأبواب، ويا رجاءنا إذا انقطعت الأسباب، أعطنا ولا ترحمنا، ووفقنا لخيري الدنيا والآخرة. اللهم اصلح لنا شأننا كله، اللهم اصلح لنا شأننا كله، والطف بنا وتجاوز عنا، واغفر لنا ولوالدينا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا، وارفع درجاتنا، وادخلنا الجنة بغير حساب. اللهم إنا نسألك مرافقة حبيبنا بالجنة. اللهم لا تحرمنا فضل ما عندك بسوء ما عندنا يا كريم. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. هذا والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Duk painte Masya Allah sal ya Allah dehelu tapakukun bang painisab ku inurungan anak kue miaan nakanakiwen Masya Allah duk wei kita bigay ngimbu si me kue iyan kue me nakanakian pito kita bihaplat Saudi pinay school anakin tabi amen magmap sakam tao sab magwayway no excuse me atawa you know so sa ilian ku itu intag mi anak tabi matao kue nakanakinin Masya Allah. Salam doa ko si balig salami ya ukhtil karima li abawaik inin salam doa ko si dua matatoe nuyuen murah-murahan bang pain keo tatap dalam lasare ruk palihara de ruk da keo miki pal ininen pasagad si siye asal miki da keo ambat keo pinakontinue de ngaji intag-intag lahat pengajian no supaya ketambahan in yene po nan malusi kayuen. Masya Allah inin magsyukur si kau manamalan bisan nagita hati no bahasa yakan lay amat sa kaya kahan me doy matatuen ulu tahati no rube sa magawa gay hadja ekka ku ito inin na-translate yehin labihap yan na matapit Malaysia lay eddo ni warakan lay lu ni kasi Abu Manal atawanen amma nilay pegi Abdul Malik hepininen hatu inin magkilala rukaku ko ito miyan Tuan Abdul Malik inin magbagay ru kita hatu ininan duk bisan pe kita gay magbagay sisang imininen mas sina kita magbagay lumeni sabwe pegi niya kalekami nakanak bakas pinaispeak sumagawa sa kami andang do ko ito sa dan deheman pag-translate kemon niya may makakalainin duk masiru ko sa babatok si history nila ibang painte ubos na-translatehin magtag na amban Abu Manal atawa amma ni Abdul Malik makajari eddo ni kataslay ubos translate na bisara ininen
duk ininen painte sa ye kontestan ininen bakas pagbisaran tenbi bang estudyante gay sakop si kontestan malaingkan ti painte makasakop ininen dumain ininen paminda kahalan tebi ye painte ga magtawa ye ne bakas pagisunan lay sumagua pegge inin pagisunan tebi sa bang bilang kasi kontestan at tawanan ini sumagua ako sinna ko si ilay pag-anaran ni kaisa duk palamod tebi ni si kontestan sa inin subay niya sawe ni sabdili estudyante sab ko iyehin bang niya dapat pagayagani ani sawe ni iye ni hadja magsukur bang niya balik pag contest tebi ngeddo kitebi estudyante duk ngeddo kitebi ni me painte dumen sa estudyante ko ni me kitebi ninen masyaallah ako ito labahan ko in maikin murah-murahan makatambos kayo si pangadji no mian nada inin ko ito papihon si amma no warakano yan atan po si Abu Manal ambat translate de para tahati me kasindihan ininen duk bangga niya makatranslate ni na masinihadja eddo kami po bisala nulay mian pente bisan diki-diki ako ito wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Asal arat tesed ko miyan paing ko pag takalay ko miyan magmasihat tesed ko magtuy anak ko nisab kaya anak ko to bahawinin 10 tahun ubus ko ito ulasan na suway may sawe-sawe na magano sawe-sawe na mga 10 tahun 2 tahun mo pagbintahan na pentelok anak ko si Matuto upay ula asali ko upay banto ka asasin naman ang masidambua anak niyan anak kakaton abunan na niyan napain ko inshallah bang sabihin baya nako pasan ng bisara kung may baya ninin pinanasihat kung rugay may aleman pwede may siya salpe kita bisa may lagam din may arab ni kamunang tag na pigeto sa pinanak sambil na pinag mag-school to ni si may Egyptian na kima may sawat na yun na murah-murahan asal hab maudu na miyan in benal nim may pagdudua at inin bang mula-mula rin pa in yun murah tinayima wa Allah subhanahu wa ta'ala in dua suwihatin ikhlas atinin suwiga niya lemmi pangatiyante si Allah subhanahu wa ta'ala suwilan pigiin Allah ta'ala inna Allah tayyib la yaqbalu illa tayyib hapso sa inano niyan so inshallah masirin suwi me ta translate in me nasihat niyan sumagawa bang painte translate tabi atau taklikan tabi na taha manamal suga iru painte sa kapandakan nen pagdudua painte kalabbil sin dua si Allah subhanahu wa ta'ala al ikhlas mula-mulanin na kam ko bang sa upamanen palamut tabing si kontestan bang ako pakalay-kalay kami kamundangan sin inaan amban muqaddiman sambal neme si explanation neme sarahan na masyaallah sa hunit ni dinadyasan bang pain sa palamut tabi na okay rusab so bang pain kabayan din so pain niya translate ni bahasa tayakan na mura nebe insyaallah damba waktu na bisan say piumbi ko bang sa pamanen niya lu paganti ko niya to Ahmad Dabusi bangga perubus na tawagon kita tuan mer bukit pente kapag tagna sambinan balik pun pagsarang sukul si dambo matatoy niyan asal taipat sa usain si Adam Allah subhanahu wa ta'ala binalin first time ted ko makakale bilo ang bansaw di magpangadji wallah lajin hanggang ko bantuksin na manamal pagkikaikan bilo ang bansaw di isa neme tao sa magtagalog mag-English so first time takalay ko ito makakalay ko sa magpangadji lu si Saudi pigi dambuel leo tinilaway ko si Jeddah bang makajari kay ngadji may makanakin pan may sitwain ko makajari pigi ito si kami si Egypt ni restorated dali
tusi kami si Egypt, basta kaya gani ato pa yung eskulang Pilipin. And automatic na yan, bang inanak tuo, automatic din enroll si Azhar University. Ang ban KG1, KG2, sambil na ibtidain sambil na may painta idadi, ubos pag ibtidain tuo, 6 tahun. Ubos idadi 3 tahun. Ubos sanawi damikyan 3 tahun may kinamagpulya. Natukbal balik pagsarang sukol si Damboa guru tebi kalasan niyan murah-murahan tinako si Allah Subhanahu wa taala bang pain tamba manamba in taufik si Dambo anak niyan dukbang pain ni manjari ustadja iya sambil makadoktora Allahumma amin si sunungan insyaallah. Assalamualaikum warahmatullahi taala wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi ta'ala wabarakatuh tuan. Mian Banggalu 81 in Nurs 81 Nurs 81 patenggan tangan nun bang kaya luwa atau bang kaya maggamit inin painte ID sa dili. Nurs 81 bang kaya maggamit ID sa dili patenggan tangan nun atawanan bangga kaya luwa matenggi kaya tangan bisan kyo galu. Ako ito Ahmad Dabusi gero ko sa diya mian buhato na ilian las painte kontestanin serta painte pag iyan do sa usa duangan niyan na yu disikada yang maya ga pese maka nasihat sa usa na sumagwa ambat sa simana balik tahun balik kontes balik masyaallah inindam buwa sa masih